شال عمر هيء وڏڙي جيئي. سنڌ عوام جي جندڙي جيئي. جيجل امر منهنجي ٻولي جيئي. سنڌ جيئي سنڌي ٻولي جيئي. سنڌ جيئي سنڌي ٻولي جيئي. ڌرتي جيئي سنڌو ڇولي جيئي. سنڌ جيئي سنڌي ٻولي جيئي، ڌرتي جيئي سنڌو ڇولي جيئي، جيجل امان منهنجي جندڙي جيئي، مٺڙي امر جي لولي جيئي، سنڌ جيئي سنڌي ٻولي جيئي، ڌرتي جيئي سنڌو ڇولي جيئي. پيار ۽ محبت سنڌ ۾ آهي، سنڌين کي چاهت سنڌ لاء آهي. پيار ۽ محبت سنڌ ۾ آهي، سنڌين کي چاهت سنڌ لاء آهي. جيجل امان منهنجي جندڙي جيئي، جيجل امان منهنجي جندڙي جيئي، سنڌ جيئي سنڌي ٻولي جيئي. تاريون ٿين سڀن جون ڪيا بات. او جيڪو کٽي آيو خير سان، جيڪو لڙي آيو لاڙ سان، جيڪو کٽي آيو خير سان. ڪنهن کي خبر هوندي؟ ڪنهن کي خبر آ ته مٿي ڪري ٻڌائي. توهان کي خبر آ. اسان هوجمالو ڪندا آهيون، اسان سنڌي آهيون. پرسنگي ڪمال آ. سنڌ ۾ لينسڊائون برج آ جيڪي لاهور کي ڪراچي سان ڪنيڪٽ ٿي ڪري پئي. ان زماني ۾ اها برج ٺهي. ان برج سان گڏ هڪڙي ريلوي برج آ جيڪي ان ٽائيم تي ئي ٺهي هئي. هاڻي ريلوي برج ته ٺهي. آخر ٽيسٽنگ ڪندو ڪير؟ چڱن ماڻهن کان پڇيو چين بابا ڪير مرندو سڀاڻي برج جو وڃي هيٺ ڪري ڀائي صاحب پوء ڇا ٿيندو؟ چين رستو ڪڍون بابا هاڻي انائونسمينٽ ڪرائي ڇڏيون بابا جيڪو ٽيسٽ برج جي ان جي ٽرين ۾ ويهي ڪري ٽيسٽنگ ڪندو ان کي اسان جيڪو منهن مانگو انعام ڏينداس منهن مانگو. چين بابا هاڻي ڳالهه سڄي هلجي وئي. جيل ۾ جمالو نالي جو جمالو خاصو بلوچ، جمالو خاصو بلوچ نالي جو هڪڙو ماڻهو هيو جنهن کي عمر قيد جي سزا لڳل هئي. چيائين بابا هاڻي هن چيائين مان ريڊي آهيان هونئن ئي سزا لڳل آ پاڻ پوء جيڪو هوندو پاڻ منهن ڏيندا مرڻو ته هونئن ئي آهي يا جيل ۾ مران يا ٻاهر مران. چيائين مان ريڊي آهيان. هاڻي هن کي باقاعده پريوار وارا يا بورڊ سنڌي سڀئي ڀائر اچي ڪري بيٺا ڪنڊيون ٻنڊيون پاتون بابا هاڻي بچي مري ڪهڙي خبر برج ڪيئن ٺهي آ. جنهن مهل جو برج ٽرين ۾ ويٺو ۽ اها ٽرين هلڻ چالو ٿي. ٽرين جو هلڻ چالو ٿي جيئن ٽرين ڌيري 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 ٽرين هلي ۽ پل ڪراس ڪري ڪري برج ڪراس ڪري ڪري ٽرين جنهن مهل ٽچ پئي ڪري ته سامهون هن جي گهر واري بيٺي هئي جيڪي ڳائڻ لڳي. او جيڪو کٽي آيو خير سان، جيڪو لڙي آيو لاڙ سان، منهنجو سکر واريء پل تي، او منهنجو جاني ته جهان آ. او منهنجو لال جهولي لال ٿي، او مون کي سنڌ تي ڏاڍو ناز آ. هو هو جمالان جاني جمالو. اوئي گڏي. او جيڪو کٽي آيو خير سان، جيڪو لڙي آيو لاڙ سان. هو جمالو هو جمالو. بول بابا وسڻ گهوٽ ڪي شهنشاهه پاروشال آيو لال سڀئي چون. سنڌي دوس جون ڪروڙ ڪروڙ واڌايون شڀ ڪامنائون شڀ ڪامنائون جئي وسڻ شاهه جئي پاروشاهه جئي جهوليلال.